وما أرسلناك إلا رحمة للعالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا بىزنى كۆرۈۋاتقان، ئاۋازىمىزنى ئاڭلاۋاتقان شەرقىي تۈركىستانلىق مۇسۇلمان قېرىنداشلار. ھايات رەھبىرى مۇھەممەد ئەلەيھىسسالام ناملىق پروگراممىمىزنىڭ 32-سانىغا خۇش كەلدىڭلار. نۆۋەتتىكى تېمىمىز مەككە مۇشرىكلىرىنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋىتىگە تۇتقان پوزىتسىيەسى. بىز ئۆتكەنكى پروگراممىمىزدا ئاللاھ تائالانىڭ ئەمرى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىنىڭ پۈتۈن خەلقىنى چاقىرىپ، ئۆزىنىڭ ئاللاھنىڭ پەيغەمبىرى بولغانلىقىنى ۋە كەلگۈسىدىكى ئازابتىن خەلقنى ئاگاھلاندۇرىدىغانلىقىنى بىلدۈرگەن ئىدى. بۇنى بايان قىلغان. بۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ھەق پەيغەمبەر ئىكەنلىكىنى، ئاللاھ تائالانىڭ ئىنسانلارغا ئەۋەتكەن ئەلچىسى ئىكەنلىكىنى ئېلان قىلغاندىن كېيىن، مەككىدە ئوچۇق ئاشكارا كىشىلەرنى ئىسلامغا دەۋەت قىلىشقا باشلىدى. مەككە ئەرەب يېرىم ئارىلىدا مۇقەددەس بىر جاي ئىدى. ئۇ يەردە ھەرەم بولغانلىقى ئۈچۈن ئىسلامدىن بۇرۇنقى مۇشرىكلارمۇ، ئەرەبلەرمۇ ئۇ يەرگە ھەج قىلغىلى كېلەتتى، ئۆمرە قىلغىلى كېلەتتى. بۇ سەۋەبتىن ئاينى ۋاقتىدا مەككە بىر تىجارەت ئورنى ئىدى. شۇنىڭ ئۈچۈن مەككىگە سىرتتىن كېلىدىغانلارمۇ كۆپ ئىدى. مەككە خەلقىنى ئالاھىدە ھۆرمەتلەيتتى، ھەرەمنىڭ ئىگىلىرى دەپ ھۆرمەتكە سازاۋەر ئىدى. مەككە خەلقى ئومۇمەن مۇشرىك، يەنى ئاللاھ تائالانىڭ بارلىقىغا ئىشەنسىمۇ، ئاللاھ تائالاغا قىلىدىغان ئىبادەتنى بۇتلارغا قىلاتتى. ئومۇمەن بۇتلارغا چوقۇناتتى ۋە ئاز ساندا پەرىشتىلەرگە چوقۇنىدىغان ۋە جىنلارغا چوقۇنىدىغانلىرىمۇ بار ئىدى. پەرىشتىلەرنى ئاللانىڭ قىزلىرى دەپ ئېتىقاد قىلاتتى. ئاخىرەتكە ئىشەنمەيتتى. ئىنسان بۇ دۇنيادا تۇغۇلىدۇ، ياشايدۇ، ئۆلىدۇ، شۇنىڭ بىلەن تۇپراق بولاپ تۈگەيدۇ، ئىككىنچى تىرىلىدىغان ئىش يوق دەپ ئېتىقاد قىلاتتى ۋە بۇ ئاساستا ھەرىكەت قىلاتتى. بۇ بۇتقا چوقۇنۇش ياكى جىنلارغا چوقۇنۇش يا پەرىشتىگە چوقۇنۇش ۋە ياكى ئوتقا چوقۇنۇش بولسۇن، بۇ دىنلاردا ئىنسانلارنى توغرا يولغا دەۋەت قىلىدىغان، توغرا يولغا چاقىرىدىغان، خاتالىقتىن، زۇلۇمدىن، باشقىلارنىڭ ھەققىنى يەۋېلىشتىن توسىدىغان بىر قانۇنىيەت يوق ئىدى. ئۇنىڭ ئۈچۈن ئىنسانلار ئاللاھ تائالا ئۇلارنىڭ، ئىنساننىڭ قەلبىدە ياراتقان ئاللاھقا ئىبادەت قىلىش، ئاللاھنى تونۇشتىن ئىبارەت بولغان تۇيغۇسىنى قاندۇرۇش ئۈچۈن، بۇتلارغا چوقۇنۇش ئارقىلىق، بۇتلارنىڭ ئالدىدا دۇئا قىلىش، ئۇلاردىن بىر نەرسە تىلەش، بۇتلارنىڭ ئالدىدا قۇربانلىق قىلىش دېگەنگە ئوخشاش ئىشلارنى قىلىش ئارقىلىق ئۆزىنىڭكى قەلبىدىكى ئىمانىي تۇيغۇسىنى قانائەتلەندۈرسىمۇ، ئىجتىمائىي ھاياتتا ئۇلارنىڭ دىنىنىڭ ھېچقانداق بىر تەسىرى بولمىغانلىقى ئۈچۈن ئۆزلىرى خالىغانچە ياشايتتى. ھالال-ھارام دەيدىغان نەرسە يوق ئىدى. ئۆزلىرى نېمىگە ئۆرپ-ئادەت قىلغان بولسا، شۇ بويىچە ياشايتتى. كىشىلەرنى قۇل قىلاتتى. خالىغانچە ئىنسانلارنى ئېزەتتى، بازارلارغا ئاپىرىپ ساتاتتى. قىزلىرىنى بەزىلەر، بۇ قىزلار بىزگە ئار-نومۇس ئېلىپ كېلىدۇ، ئۇرۇشتا بۇلار ھېچ نەرسىگە يارىمايدۇ دەپ، تىرىك-تىرىك قىزلىرىنى كۆمەتتى. مۇشۇنداق بىر جەمئىيەت ئىدى. بۇ جەمئىيەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىپ، ئۇلارنى ئاللاھنىڭ بىرلىكىگە، ئاللاھتىن باشقا ھېچقانداق نەرسىنىڭ، نە بۇتلارنىڭ، نە پەرىشتىلەرنىڭ، نە جىنلارنىڭ، نە ئاتەشنىڭ، ئوتنىڭ، نە ئۇنىڭدىن باشقا ھېچقانداق بىر نەرسىنىڭ ئىلاھ، خۇدا بولالمايدىغانلىقى، ئۇنىڭغا ئىبادەت قىلىنىشقا لايىق ئەمەسلىكى، ئىبادەت قىلىنىشقا، بويسۇنۇلۇشقا لايىق بولغان پەقەت پۈتكۈل ئالەمنى ياراتقان، ئۇ ئالەمنىڭ جۈملىسىدىن بولغان ئىنساننى ياراتقان، بۇ ئىنسانغا چەكسىز نازۇنېمەتلەرنى بېرىپ ياشاتقان ئاللاھ ئىكەنلىكى. بىر ئاللاھتىن باشقا ھېچقانداق نەرسە چوقۇنۇلۇشقا، ئىبادەت قىلىنىشقا، يالۋۇرۇپ دۇئا قىلىنىشقا لايىق ئەمەسلىكىگە چاقىرغان. لا ئىلاھە ئىللاللاھ، بىر ئاللاھتىن باشقا ئىلاھ يوق. بىر ئاللاھتىن باشقا ھېچقانداق بىر نەرسىنى ئىلاھ دەپ قوبۇل قىلمايمىز. بىر ئاللاھتىن باشقا ھېچقانداق نەرسىنى خۇدا دەپ چوقۇنمايمىز. بىز پەقەتلا بىر ئاللاھقا ئىبادەت قىلىمىز، ئاللاھقا بويسۇنىمىز، ئاللاھقا ھۆرمەت قىلىمىز، ئاللاھقا سەجدە قىلىمىز، ئاللاھقا رۇكۇ قىلىمىز، ئاللاھتىن تىلەيمىز، ئاللاھتىن قورقىمىز. ئۇنىڭدىن باشقا ھېچقانداق نەرسە بۇ ئىشلارنى قىلىشقا يارىمايدۇ، دەپ مۇشۇ تەۋھىد ئەقىدىسىگە چاقىرغان مەككىنىڭ خەلقىنى. ئىككىنچى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى چاقىرغان دەۋىتى، مۇھەممەدۇن رەسۇلۇللاھ، مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللاھ تائالانىڭ ئەلچىسى، ئاللاھ تائالانىڭ ھەق پەيغەمبىرى. مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللاھ تائالادىن ئالغان بۇيرۇقلىرىنى، ۋەھيىنى ئىنسانلارغا يەتكۈزىدۇ. ئىنسانلار مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەرلىكىنى تونۇپ، بۇ ئاللاھنىڭ ئەلچىسى، ئاللاھتىن خەۋەر ئېلىپ كېلىدۇ، ئاللاھنىڭ ئەمرىنى بىزگە يەتكۈزىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ئەلچىگە بويسۇنۇش لازىم، بۇ ئەلچىنىڭ سۆزىنى قوبۇل قىلىش لازىم دەپ، بۇنىڭغا ئىشىنىش لازىم ئەۋۋەلەن. بۇنىڭغا چاقىرغان. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاللاھ تائالادىن كەلگەن ۋەھيىگە ئىشىنىش، ئاللاھ تائالانىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋەھيى ئەۋەتىدىغانلىقى، بۇ ۋەھيىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىدىن ھېچقانداق بىر نەرسە قوشماي، ھېچقانداق بىر نەرسىنى چۈشۈرۈپ قويماي، ئاللاھ تائالادىن ۋەھيى قانداق كەلگەن بولسا، شۇ بويىچە ئىنسانلارغا يەتكۈزگەنلىكىگە ئىشىنىش ۋە بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللاھ تائالا مۇنداق دېدى، ئاللاھ تائالادىن بۇ ۋەھيى كەلدى دەپ كەلگەن ۋەھيىنى ئاللاھنىڭ سۆزى، ئاللاھنىڭ كالامى، ئىنساننىڭ سۆزى ئەمەس، مۇھەممەد ئەلەيھىسسالام توقۇۋالغان سۆز ئەمەس، پەقەت ئاللاھ تائالادىن كەلگەن ھەق سۆز دەپ ئىشىنىش. يەنى قۇرئانى كەرىمنى ئاللاھنىڭ سۆزى دەپ ئىشىنىشكە چاقىراتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋەت قىلغان چاقىرىقنىڭكى تۆتىنچىسى، ئۆلگەندىن كېيىن تىرىلىشكە ئىشىنىش، قىيامەتنىڭ بارلىقىغا، قىيامەت كۈنى ئاللاھ تائالا بۇ دۇنيانى يوق قىلىۋەتكەندىن كېيىن قايتىدىن ئەسلىگە كەلتۈرۈپ، پۈتۈن ئىنسانلارنى قايتىدىن تىرىلدۈرۈپ، بۇ دۇنيادا قىلغان ياخشى-يامان بارلىق ئىشلىرىدىن ھېساب ئالىدىغانلىقى، ياخشى ئىش قىلغان، ئاللاھقا بويسۇنغان، ئاللاھنىڭ پەيغەمبىرىگە ئىمان كەلتۈرگەن، ئاللاھنىڭ پەيغەمبىرىگە ئىتائەت قىلغانلارنى قىيامەت كۈنى ئاللاھ تائالا مۇكاپاتلاپ جەننەتكە سالىدىغانلىقى، ئۇنىڭغا قارشىلىق كۆرسەتكەن، ئاللاھقا ئىمان كەلتۈرمىگەن، ئاللاھقا قارشى چىققان زالىم كاپىرلارنى ئاللاھ تائالا دوزاختا ئازابلايدىغانلىقى، قىيامەت بولغاندىن كېيىن، يەنى ئىككىنچى ئۆلۈش دەيدىغان نەرسە يوق. جەننەتكە كىرگەن كىشىمۇ ئۆلمەي، مەڭگۈ نازۇ-نېمەتلەر ئىچىدە ياشايدىغانلىقى، دوزاخقا كىرگەن كىشىمۇ ئۆلمەي، مەڭگۈ ئازاب-ئوقۇبەتلەر ئىچىدە ياشايدىغانلىقىغا ئىشىنىش. مۇشۇ تۆت نەرسىگە چاقىرغان. مەككە مۇشرىكلىرى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ دەۋىتىگە قارشى تۇردى. ئالدى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر يەردە، ئىنسانلار توپلاشقان يەرلىدە، ھەرەمنىڭكى ئەتراپىدا، قانداق بىر يەرگە ئىنسانلار توپلاشقان بولسا، ئۇ يەرگە بېرىپ، بۇ ھەقىقەتنى ئۇلارغا چۈشەندۈردى. ئۇلارغا شۇنداق ئەقلىگە ئۇيغۇن، ھەرقانداق ئادەم تەپەككۇر قىلسا، ئويلانسا قوبۇل قىلىدىغان شەكىلدە، ناھايىتى قايىل قىلارلىق، ناھايىتى لوگىكىلىق سۆزلەر بىلەن، ناھايىتى تەسىرلىك سۆزلەر بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋىتىنى داۋاملاشتۇردى. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزىنى ئاڭلىغانلار دەرھال ئۇنىڭغا ئىشەنمىسىمۇ، بىر ئويغا پاتاتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزىدىن تەسىرلىنەتتى. بۇنىڭ گېپى توغرىدەك تۇرىدۇ، دەپ ئويلايتتى. چۈنكى ئۆزلىرى ياسىۋالغان تاشلاردىن، بۇتلار، نېمىدىن، ياغاچلاردىن ياسىۋالغان بۇتلارنى خۇدا دەپ چوقۇنۇشنىڭكى ئەقىلسىزلىك ئىكەنلىكى، ئۇ جانسىز نەرسىلەرنىڭكى ئىنسانغا ھېچقانداق پايدا زىيان يەتكۈزەلمەيدىغانلىقى، ئىنسانغا ھېچقانداق بىر يول كۆرسىتەلمەيدىغانلىقى، ئۇنىڭكى پەقەت ئاجىز بىر جانسىز نېمىدىن، تاشتىن ئىبارەت، ياغاچتىن ئىبارەت بىر ھەيكەلدىن ئىبارەت ئىكەنلىكى، بۇنى شۇنداق ئەقىللىق سۆزلەر بىلەن، ئاقىلانىلىك بىلەن، تەسىرلىك سۆزلەر بىلەن دەۋەت قىلىپ چۈشەندۈرگەندىن كېيىن، مەككىنىڭكى مۇشرىكلىرى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇ دەۋىتى ئالدىدا ئۆزىنى ئاجىز ھېس قىلىشقا باشلىدى. بۇ يەردە بىرىنچى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋىتى ناھايىتى تەسىرلىك بولغاچقا، ئۇنىڭ تەسىرىدىن قۇتۇلالمىدى. شۇنىڭ بىلەن ياشلارنىڭكى، كۆپىنچە خەلقنىڭ مۇسۇلمان بولاپ كېتىشى، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەگىشىپ كېتىشىدىن قورقۇشقا باشلىدى. ئىككىنچىدىن، بۇ يېڭى دىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېلىپ كەلگەن دىن ئىنسانلارنى ئەخلاققا چاقىرىدىغان، ئادالەتكە چاقىرىدىغان، زۇلۇمنى توسىدىغان، ناھەقچىلىقتىن توسىدىغان، پۈتۈن ئىنسانلارنى ئوخشاش دەپ قارايدىغان، ئىنسانلارنى تەبىقىگە بۆلۈپ، يۇقىرى تەبىقە، تۆۋەن تەبىقە، قۇللار تەبىقىسى، خوجايىنلار تەبىقىسى، خوجايىنلارنىڭكى ھوقۇقى قۇللارنىڭكى ھوقۇقىغا ئوخشىمايدۇ دېگەنگە ئوخشاش نەرسىلەرنى پەقەتلا رەت قىلىدىغان، ھەممە ئىنسانلار ئاللاھ تائالانىڭ دەرگاھىدا ئوخشاش، ھەممە ئىنسانلار تەڭ، ھەممىنى ئاللاھ تائالا ئىنسان قىلىپ ياراتقان. بۇ يەردە پەقەت ئىنسانلار ئاللاھقا بولغان ئىخلاسى، ئاللاھقا بولغان تەقۋادارلىقى بىلەن بىرسى-بىرسىدىن پەزىلەتلىك ئۈستۈن بولالايدۇ. ئۇنىڭدىن باشقا ھېچقانداق بىر نەرسىدە ئۈستۈن بولالمايدۇ. شۇنىڭ ئۈچۈن يۇقىرى تەبىقىدىكىلەر تۆۋەن تەبىقىدىكىلەرنى ئېزىشى، زۇلۇم قىلىشى، ھەقلىرىنى بەرمەسلىكى، بۇنداق قىلىشى توغرا ئەمەس دېگەنگە چاقىرغاندىكىن، بۇ جەمئىيەتتىكى يۈز ئابرۇيلۇق كىشىلەر، جەمئىيەتنىڭكى كاتتىباشلىرى، جەمئىيەتنىڭ مۆتىۋەرلىرى دەپ ئۆزىنى چوڭ بىلىدىغانلار، بۇنىڭغا قاراپ، بۇ يېڭى دىنغا ئىنسانلار كىرىپ كەتسە، بىزنىڭكى ئېتىبارىمىز يوقىلاپ كېتىدىكەن، بىزنىڭكى ئىنسانلارنى باشقۇرۇش، ئىنسانلارنى ئېزىش، ئىنسانلارنى خالىغانچە زۇلۇم قىلىش ئىشلىرىنى قىلالمايدىكەنمىز. قول ئاستىمىزدىكى قۇللارنى بىزگە ئوخشاش مەرتىۋىگە چىقىرىپ قويىدىكەن، دەپ، ماددىي مەنپەئەتنى كۆزلىگەن جەھەتتىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋىتىنى قوبۇل قىلىشنىڭ ئورنىغا بۇنىڭغا قارشى چىقىشقا باشلىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋىتىگە قارشى چىقىش ئۈچۈن ئالدى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئېتىبارسىزلاشتۇرۇش يولىنى تۇتتى. ئەمدى بۇ يەردە بىر نەرسىنى يەنە ئەسكەرتىپ ئۆتسەك، مەككىنىڭكى خەلقىنىڭكى ئۆرپ-ئادىتى، ئۆزىنىڭكى تۇتۇپ كېلىۋاتقان قانۇنىيىتى دېسەك ھەمدە بۇنىڭدا چوڭ قەبىلىلەرنىڭكى ھىمايىسىدىكى كىشىلەرگە ھېچقانداق ئادەم بىۋاسىتە چېقىلىپ، ئۇنىڭغا زىيانكەشلىك قىلالمايتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇندىن ئىلگىرىكى پروگراممىمىزدا بايان قىلغاندەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدى بىلەن بۇ ئۆزىنىڭكى ئائىلىسىنى، ئۇرۇق-تۇغقانلىرىنى دەۋەت قىلغان ۋاقتىدا، ئەبۇ تالىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قوغدايدىغانلىقىنى ئۇ يەردە نېمە قىلغان، ئېلان قىلغان. ئەبۇ تالىپ مەككىدىكى، مەككىنىڭكى كاتتىلىرىدىن بولغان، مەككىدە ھۆرمەتكە سازاۋەر كىشى بولغانلىقى ئۈچۈن، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مەككىنىڭ مۇشرىكلىرى بىۋاسىتە زىيان ئۇرالمايدۇ، زەرەر بېرەلمەيتتى. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا جىسمانىي جەھەتتىن زەرەر بېرەلمىسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋىتىنى توساش ئۈچۈن، خەقلەر بۇنىڭ گېپىنى ئاڭلىمىسۇن دېيىش ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەققىدە ھەر خىل يالغان گەپلەرنى تارقىتىپ، تۆھمەت قىلىش ئارقىلىق خەلقلەرنىڭكى كۆزىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى چۈشۈرۈشكە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزىنى ئاڭلىماسلىق ئۈچۈن كىشىلەرنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن توسۇشقا ھەرىكەت قىلدى. بۇ ھەرىكەتنىڭكى بېشىدا ئەمدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۇلار نېمە دەيدۇ دېسە، يالغانچى بۇ دەيدۇ. بۇ ئاللاھنىڭ پەيغەمبىرى مەن، مەن ئاللاھنىڭ ئەلچىسى، ماڭا ئاللاھتىن ۋەھىي كېلىدۇ. ئاللاھ تائالا مېنى سىلەرنى مۇشۇ ئۆزىگە يالغۇز ئىبادەت قىلىشقا بۇيرۇدى. ئاللاھنىڭ سۆزىنى سىلەرگە يەتكۈزۈۋاتىمەن دېگەن گېپى ھەممىسى يالغان. ئاللاھتىن ئۇنداق ۋەھىي كەلمەيدۇ. ئاللاھتىن ۋەھىي كېلە بولسا، مۇشۇ بىر يېتىم چوڭ بولغان يا باي ئەمەس ياكى بىر پادىشاھ ئەمەس، مۇشۇنداق بىر ئادەمگە كېلەمدۇ دېگەنگە ئوخشاش گەپلەرنى قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى يالغانچى دېيىشكە باشلىدى. ھەر يەردە بۇ گەپنى تارقىتىپ، مۇھەممەدنىڭ گېپىنى ئاڭلىماڭلار، ئۇنىڭ مەن پەيغەمبەر دېگىنى يالغان، يالغاندىن گەپ قىلدى دەپ، مۇشۇنداق گەپلەرنى تارقاتتى. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى گېپى ناھايىتى تەسىرلىك. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ گېپىنى ئاڭلىغان ئادەم ئۇنىڭ تەسىرى ئاستىدا قالىدىغان، ئۇنى ئويغا نېمە قىلىدىغان، ئويلاشقا مەجبۇر قىلىدىغان سۆزلەر بولغاچقا، بۇنىڭ تەسىرىدىن قۇتۇلالماي دېدىكى، بۇ سېھىرگەر. بۇ سېھىر قىلىپ، بۇنىڭ گېپى ھەممىسى سېھىر. بۇ سېھىر قىلغانلىقى ئۈچۈن سىلەر ئاشۇنداق بۇنىڭكى گېپىنى ئاڭلىساڭلار، بۇنىڭ تەسىرى ئاستىدا قالىسىلەر، ئۇنىڭ گېپىدىن تەسىرلىنىسىلەر. ئۇنداق قىلماڭلار. بۇنىڭكى سىلىگە تەسىر قىلغىنى گېپىنىڭ ھەق بولغانلىقى ئۈچۈن، گېپىنىڭ توغرا بولغانلىقى ئۈچۈن ئەمەس، بۇ سېھىرگەر بولغانلىقى ئۈچۈن سىلەرنى سېھىر قىلىپ، ئاشۇنداق گېپىگە ئىشەندۈرۈۋاتىدۇ، دەپ بۇ گەپلەرنى تارقاتتى. بۇنىڭ ھەققىدە ئاللاھ تائالا قۇرئانى كەرىمدە نۇرغۇن يەردە كاپىرلارنىڭكى، مەككىنىڭ مۇشرىكلىرىنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەققىدە قىلغان ھەر خىل گەپلىرىنى قۇرئاندا ئەكېلىدۇ ۋە ئاللاھ تائالا ئۇنىڭغا رەددىيە بېرىپ جاۋاب بېرىدۇ. بىز بۇ يەردە بۈگۈن مەككە مۇشرىكلىرىنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەققىدىكى گەپلىرىنى ھەممىنى دەپ بولالمايمىز. پەقەت بۇ ئىككى-ئۈچ گېپىنىلا دەيمىز. بۇنىڭدا ئاللاھ تائالا دەيدۇ: «وقال الكافرون هذا ساحر كذاب.» كاپىرلار دەيدۇ، بۇ ئادەم، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالام، بۇ ساھىر، بۇ سېھىرگەر، كىشىلەرنى سېھىر قىلىپ، ئاشۇنداق گېپىگە ئىشەندۈرىدىغان، بۇ كاززاپ، يالغان گەپ قىلىدىغان، كىشىلەرنى ئاشۇنداق مەن پەيغەمبەر، ئاللانىڭ پەيغەمبىرى، ئاللانىڭ ئەلچىسى، ئاللادىن ماڭا ۋەھىي كېلىدۇ دەپ، مانا يالغان گەپ قىلىدۇ دەپ، مۇشۇنداق دەيدۇ، دەيدۇ. يەنە كاپىرلار دەيدۇكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋەت قىلىۋاتقان كىشىلەرنىڭ ئالدىدا، دەۋەت قىلىۋاتقان ۋاقتىدا ئۇنىڭ ئالدىغا كېلىپ دەيدۇكى، «يا أيها الذي نزل عليه الذكر إنك لمجنون.» ئەي ئۆزىگە قۇرئان كەلگەن، ئاللاھنىڭ ۋەھىيسى كەلگەنلىكىنى دەۋا قىلىدىغان، ۋەھىي كەلگەن كىشى، سەن ھەقىقەتەن مەجنۇن، ساراڭسەن، دەيدۇ. سەن ساراڭلاپ قاپسەن. سەن ساراڭ بولمىساڭ، ئاتا-بوۋىمىزدىن تارتىپ، نەچچە يۈز يىللاردىن تارتىپ داۋام قىلىپ كەلگەن بۇ دىنغا قارشى چىقمايتتىڭ. بۇ بىزنىڭكى ئاتا-بوۋىمىزدىن كەلگەن دىننى، بۇ توغرا ئەمەس دەپ، باشقا بىر يېڭى بىر نەرسىگە چاقىرمايتتىڭ. سەن ساراڭ بولاپسەن، سەن ھەقىقەتنى بىلمەي، ساراڭلىقىڭدىن ئۆزۈڭ قىلغان گەپلەرنى ھەق دەۋاتىسەن، دەپ مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھەم يۈزىگە ھاقارەت قىلىش، رەنجىتىش، ئۇنى دەۋىتىدىن توساش، بىز مۇشۇنداق دېسەك، بۇ بىزدىن خاپا بولاپ، بەلكى دەۋىتىنى توختىتىدۇ، دەۋەت قىلمايدۇ. مەن مۇشۇنداق قىلىۋەرسەم، مېنى مۇشۇنداق ھاقارەتلەيدىكەن، خەقنىڭ ئالدىدا مېنى يالغانچى دەپ مېنىڭكى يۈزۈمنى چۈشۈرىدىكەن دەپ، بۇنىڭدىن قورقۇپ، بۇ دەۋىتىنى توختىتىدۇ دېگەن ئاساستا بۇ مۇشرىكلار پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مۇنداق گەپلەرنى قىلغان. بۇنىڭ ھەققىدە ئاللاھ تائالا ئۇلارنىڭكى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەجنۇن ساراڭ ئەمەسلىكىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يالغانچى ئەمەسلىكىنى، سېھىرگەر ئەمەسلىكىنى بايان قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قوغداپ، ئايەتلەرنى ئارقا-ئارقىدىن چۈشۈرگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئايەتلەرنى ئۇ مۇشرىكلەرگە ۋە ئەينى زاماندا مۇسۇلمانلارغا ئوقۇيتتى. بۇ مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋىتىنى ئاشكارا قىلغاندىن كېيىن، كىشىلەرنى ئاشكارا دەۋەت قىلىشقا باشلىغاندىن كېيىن، مەككە مۇشرىكلىرى، كاتتىلىرى مۇشۇنداق پوزىتسىيەدە بولدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قارشى چىقىش، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئېتىبارىنى چۈشۈرۈش پوزىتسىيەسىدە بولدى. چۈنكى مۇشۇنداق قىلساق، كىشىلەر بۇنىڭ گېپىنى ئاڭلىمىسا، بۇنىڭكى زىيىنىدىن ساقلىنىپ قالىمىز، ئۆزىمىزنىڭ دىنىمىزنى ساقلاپ قالىمىز، ئۆزىمىزنىڭكى ئېتىبارىنى ساقلاپ قالىمىز دەپ مۇشۇنداق دۈشمەنلىكنى قىلىشقا باشلىدى. ئەمدى بىز بۇ ئەھۋاللاردىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشكارا دەۋەت قىلىشى ۋە مۇشرىكلارنىڭكى بۇنىڭغا قارشى پوزىتسىيەدە بولغان، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مەجنۇن، ساراڭ، يالغانچى، سېھىرگەر دېگەنگە ئوخشاش گەپلەرنى تارقىتىپ، بۇ دۈشمەنلىك قىلىشىدىن تۆۋەندىكى بىر نەچچە دەرسنى چىقىرىمىز. چۈنكى بىزمۇ بۇندىن كېيىنكى كۈندىلىك ھاياتىمىزدا، دەۋەت ئىشلىرىمىزدا بۇ ئىشلاردىن دەرس ئېلىشىمىز لازىم، ساۋاق ئېلىشىمىز لازىم. بۇنى ئۆزىمىزگە، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىشلارغا قانداق قارشى تۇرغان، بۇنى ئۆگىنىشىمىز لازىم. بۇنىڭدىن ئالىدىغان دەرسىمىز ئەمدى بىرىنچىسى، تەدبىرلىك ئىش قىلىش. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋىتىنى ئاشكارا قىلىشنى، ئاشكارا دەۋەت قىلىشنى باشلىغان ۋاقتىدىمۇ، مەخپىي دەۋەتنىمۇ ھەرگىز تاشلاپ قويمىغان. ھەممە ئىشنى ناھايىتى پىلانلىق، ناھايىتى ئويلاپ قىلاتتى، تەدبىرلىك قىلاتتى، چارە-تەدبىرنى قولدىن بەرمەيتتى. ئىنسانىي بۇ شەكىلدە ھەر دائىم دۈشمەنگە قانداق قارشى تۇرۇش، دۈشمەن نېمە دەيدۇ، ئۇنىڭ سۆزىگە قانداق جاۋاب بېرىش ۋە مۇسۇلمانلارنى قانداق قوغداپ قېلىش، بۇ دەۋەتنى قانداق قوغداپ قېلىش، دەۋەتنىڭكى ئالدىنى قانداق داۋاملاشتۇرۇش، مۇشۇ شەكىلدە قارىسىغا ئىش قىلمايتتى. تەدبىرنى قولدىن بەرمىگەن ھالەتتە، ناھايىتى تەدبىرلىك ھالدا ئىش قىلاتتى. بۇنى كۆرىمىز بۇنىڭدىن. ئىككىنچىسى، پىداكارلىق كۆرسىتىش. مەن دەۋەت قىلدىم، دەۋىتىمنى قوبۇل قىلمىدى، ئەمدى قانداق قىلىمەن دەپ تاشلاپ قويۇش يوق. بۇ يولدا، بۇ دەۋەت يولىدا پىداكارلىق كۆرسىتىش لازىم. پۈتۈن كۈچى بىلەن، ئالدى بىلەن پۈتۈن ئىخلاسى بىلەن، مۇشۇ قىلغان دەۋىتىگە ئۆزى چىن ئىشىنىش بىلەن، بۇ دەۋەتنىڭكى چوقۇم غەلىبە قىلىدىغانلىقىغا ئىشەنچ قىلىش بىلەن، بۇ دەۋەتنى داۋاملاشتۇرۇش، بۇ دەۋەت يولىدا قولدىن كېلىدىغان ئىقتىساد بولسۇن، ۋاقىت بولسۇن، جان بولسۇن، نېمە كېرەك بولسا، شۇنى پىدا قىلىش. پىداكارلىق بىلەن بۇ ئىشنى ئاخىرىغا چىقارغىلى بولىدۇ. بۇنىڭدا ئانا پىداكارلىق كۆرسىتەلمەي، ۋاقتىم يەتكەندە ئۆزۈمنىڭ ئىشىنى قىلىۋېلىپ، بىكار قالغاندا قىلىمەن دېسە، ئۇ ئىشتا ئىخلاس بولمايدۇ. ئىخلاس بولمىغان ئىشتا نەتىجە بولمايدۇ. ئۈچىنچى، بۇنىڭ ئالىدىغان دەرسىمىز، تەۋەككۈلگە قارىسىغا ئىش قىلماسلىق. ھەممە ئىشنى ئاللا تائالاغا تەۋەككۈل قىلىپ قىلىمىز، ئەمما بۇ ئاللا تائالا بىزگە بەرگەن ئەقىل، پاراسەت ۋە ئاللا تائالا بۇ دۇنيادا قويغان قانۇنىيەت بار. بۇ قانۇنىيەتكە، ئىنسانىي، ماددىي قانۇنىيەتكە ئەمەل قىلغان شەكىلدە ھەم دەۋەتنى داۋاملاشتۇرۇش، ئاللا تائالانىڭ دىنىنى راۋاجلاندۇرۇش ھەم توختاپ قېلىشىنىڭكى ئالدىنى ئېلىش، بۇ دەۋەتنى قوبۇل قىلغان مۇسۇلمانلارنى قوغداش، بۇ ئىشلارنى بىرلىكتە ئېلىپ بېرىش لازىم. تەۋەككۈل قىلدىم، ئاللا مېنى ساقلايدۇ دەپ، تەدبىرسىز، چارىسىز، پىلانسىز، قالايمىقان ئىش قىلسا، بۇ چاغدا ئۇ تەدبىر بىلەن بۇ ئىش ئالغا باسمايدۇ. ئاللا تائالامۇ ئۇنداق قىلغانغا ياردەم بەرمەيدۇ. ئالدى بىلەن بىز ئۆزىمىزنىڭكى ئەقىل-پاراسەت بىلەن بۇ دۇنيادا ئاللا تائالانىڭ قويغان ماددىي، ئىجتىمائىي قانۇنىيىتىگە ئاساسەن، چارە-تەدبىر، پىلان بويىچە ئىش قىلىشىمىز لازىم. ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالاغا تەۋەككۈل قىلىمىز. ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالا ياردەم بېرىدۇ. بۇ ئىش راۋاجغا چىقىدۇ. تۆتىنچى دەرس، بۇ نېمىدىن ئالىدىغان، ۋەقەدىن ئالىدىغان، ھەقىقەتنىڭ دۈشمەنلىرى ھەر زامان مەۋجۇت. سەن ھەق يولدا ئىكەنسەن، ھەق گەپ قىلىدىكەنسەن، بۇنىڭكى دۈشمىنى ھەر يەردە بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن دۈشمەننىڭكى كۆپ بولۇشىغا قاراپ قورقماسلىق لازىم. دۈشمەننىڭ كۆپ بولۇشىغا قاراپ مەيۈسلەنمەسلىك لازىم. مادەم سېنىڭكى يولۇڭ ھەق بولغان ئىكەن، سېنىڭ سۆزۈڭ ھەق بولغان ئىكەن، بۇ يولدا داۋاملاشتۇرۇش لازىم. ئۈمىدسىزلىككە چۈشمەسلىك لازىم. مۇشۇنداق بولغان چاغدا بۇ دەۋەتنى داۋاملاشتۇرغىلى بولىدۇ، ئاخىرىغا چىقارغىلى بولىدۇ. بەشىنچىسى، بۇ دەرستىن ئالىدىغان دەرسىمىز، ۋەقەدىن. ھەر قانداق مۇۋەپپەقىيەتنىڭكى بەدىلى بولىدۇ. بەدەلسىز ھېچقانداق نېمە بولمايدۇ. يۇقىرىدىمۇ دېدۇق، پىداكارلىق كۆرسىتىش دەپ. بەدەل تۆلەش كېرەك بولىدۇ. بۇ بەدەل تۆلىنىشى كېرەك. ئەگەر يول ھەق بولسا، بۇ ھەق، ھەقىقەت بەدەل تۆلەشكە لايىق بولىدۇ. بۇ بەدەل نېمە بولسا، شۇنى تۆلىيەلىگەندە ئاندىن بۇ ئىشقا كېلەلەيمىز. ئەمدى بۇ يەردە تەۋەككۈلگە ئىش قىلماسلىق، يەنى قارىسىغا ئىش قىلماسلىق دېگەن ۋاقتىدا، بىر نەرسىنى يەنە ئەسلىتىپ ئۆتەيلى. مەككىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللا تائالانىڭ ئەمرى بىلەن دەۋىتىنى ئاشكارا قىلدى. ئۆزىنىڭ پەيغەمبەرلىكىنى ئاشكارا قىلدى. ئاشكارا دەۋەتكە باشلىدى. بۇنىڭ مەنىسى پۈتۈن مۇسۇلمانلار ئاشكارا بولدى. بۇندىن كېيىن ھەممە ئادەم ئۆز ئالدىغا ھەممە ئىنسانلارنى ئاشكارا دەۋەت قىلىشقا باشلىدى. ئاشكارا مۇسۇلمانلىقىنى ئاشكارا قىلىپ ياشاشقا باشلىدى دېگەنلىك ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋىتىنى ئاشكارا قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ ۋە ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇغا ئوخشاش چوڭ جەمەت، چوڭ قەبىلىنىڭكى ئادەملىرى، قوغدىغۇچىسى بار، باشقىلارنىڭكى زەرىرىدىن ئۆزىنى قوغداپ قالالايدىغانلار ئۆزىنىڭكى مۇسۇلمانلىقىنى ئاشكارا قىلدى ۋە كىشىلەرنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ياردەم بېرىش، دەستەك بېرىش جەھەتتىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاشكارا قوللاپ، دەۋەتنى داۋاملاشتۇردى. ئەمما ئاينى ۋاقتىدا مەخپىي دەۋەت يەنە داۋاملىشىۋاتاتتى. ئاجىز مۇسۇلمانلار ئۆزىنى يەنە مەخپىي تۇتاتتى. مۇسۇلمان بولغانلىقىنى ئاشكارىلىمايتتى. كاپىرلارنىڭكى زۇلمىدىن، كاپىرلارنىڭكى قىيناشلىرىدىن قوغدىلىپ قېلىش ئۈچۈن بۇ مەخپىي دەۋەت مەككىدە داۋاملاشتى ۋە بۇ مەخپىي دەۋەت قاچانغىچە داۋاملاشتى دېسە، تا رەسۇلۇللا مەدىنىگە ھىجرەت قىلىپ، ھىجرەتنىڭ 8-يىلى مەككىنى كېلىپ فەتھى قىلغۇچىلىك بۇ مەخپىي دەۋەت داۋاملاشتى. مەككىدە مەخپىي مۇسۇلمانلار شۇ چاغقىچە ئۆزىنى مەخپىي تۇتۇپ، كاپىرلارنىڭكى ئىچىدە بولسىمۇ، يەنە مەخپىي دەۋىتىنى بىر تەرەپتىن داۋاملاشتۇرۇپ، بىر تەرەپتىن ئۆزىنىڭ دىنىنى، مۇسۇلمانلىقىنى مەخپىي تۇتۇپ كەلدى. بۇمۇ بىز يۇقىرىدا دېگەندەك، چارە-تەدبىرنى قولدىن بەرمەسلىك، مەخپىيەتچىلىكنى ساقلاش، ھەر قانداق بىر ئىشنى قىلىش ئۈچۈن سېنىڭ پىلانىڭ، سېنىڭ قىلماقچى بولغىنىڭ، ئەتە نېمە ئىش قىلىسەن، بىر يىلدىن كېيىن نېمە ئىش قىلىسەن، نەگە بارماقچىسەن، بۇ ئىشلارنى دۈشمەندىن مەخپىي تۇتۇش كېرەك. ھەممە ئىشنى دۈشمەن بىلىپ قالسا، ئۇ سېنىڭ ئالدىڭنى توسىدۇ. سەن ئۇ يولدا ماڭالمايسەن. ئۇنىڭ ئۈچۈن مەخپىيەتچىلىك تا مەككە فەتھى بولغانغا قەدەر داۋام قىلغان. مەخپىي مۇسۇلمانلار شۇ چاغقىچە بار ئىدى. بۇ نەرسىدىن دەرس ئېلىشىمىز كېرەككى، بىزمۇ پىلانلىق ئىش قىلىشىمىز لازىم. پىلانىمىزنى مەخپىي تۇتۇشىمىز لازىم. دۈشمىنىمىز بىزنىڭكى نېمە قىلماقچى بولغانلىقىمىزنى، قانچىلىك كۈچىمىز بارلىقىنى، ئەتە نەگە بېرىش، بىر ئايدىن كېيىن نېمە ئىش قىلىش، بىر يىلدىن كېيىن قايسى مەرھەلىگە، قايسى باسقۇچقا يېتىش دېگەنگە ئوخشاش پىلانلىرىمىزنى دۈشمەندىن مەخپىي تۇتۇش لازىم. شۇنداق بولغاندا بىر ئىشنى ۋۇجۇدقا چىقارغىلى بولىدۇ. بولمىسا، بىز ئانداق ئۆزىمىزنى چارە-تەدبىر ئالمىساق، مەخپىيەتچىلىكنى ئۆز لايىقىدا قىلمىساق، بىز ھەرقانچە مۇسۇلمان بولاپ، ھەرقانچە ئىسلامغا خىزمەت قىلىۋاتساقمۇ، ئاللا تائالانىڭ ياردىمى كەلمەيدۇ. بۇ يەردە كۈچ نېمىگە كىرىدۇ، رول ئوينايدۇ. كىم كۈچلۈك بولسا، شۇ قازىنىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ قىلغان ئىشلىرىدىن مۇشۇنداق دەرسلەرنى ئېلىپ، توغرا يولدا چارە-تەدبىر، مەخپىيەتچىلىكلەرنى ناھايىتى چىڭ، مۇستەھكەم تۇتۇشىمىز لازىم. ئاللا تائالا بىزلەرنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھايات ئىزلىرىنى ياخشى ئۆگىنىپ، ياخشى چۈشىنىپ، ئۇنىڭدىن ياخشى دەرس ئېلىپ، ئۇنىڭ سۈننىتىگە ئەگەشكىلى نېسىپ قىلسۇن. ئاللا تائالا بىزنى ھاياتىمىزنىڭ ئاخىرىغىچە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يولىدا مۇستەھكەم تۇرىدىغان ئىمانلىق كىشىلەردىن قىلىپ، بۇ دۇنيادىن ئىمان بىلەن كەتكىلى نېسىپ قىلسۇن. ئاللا تائالا سەپلىرىمىزنى بىرلەشتۈرسۇن، كۈچلىرىمىزنى بىرلەشتۈرسۇن. ئاللا تائالا كۈچلۈك بىر ھالەتتە دىنىمىزنى، ۋەتىنىمىزنى ئۆز قولىمىزدا تۇتۇپ ياشىيالايدىغان بىر ئىمكانىيەت بىزگە نېسىپ قىلسۇن. ئامىن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.